یہ چشنا وا اخ ایکس انسانس معاونت کرن کتکنن ون آو یل اخ انسان ذبح کری یہ جانور ذبح کری کھین کھین پان تہ کھین باقین تہ کھین کھاون والن اندر کم چھ مسکینن تہ غریبن کرن معاونت یت موقعس پٹھ نیرو اس نو لباس لگت اس کھمو سانن بچن اندر آسہ امن آسن خوشی مگر کیم بچ آسن تم یم زن ترسان آسن یہ عید چشنا وا تہن معاونت یہ عید چھچنا ہوا یل سے ذبح کر قربان گڈنک حص تھز یمنی غریبن خاطر گڈنک حص صدقہ سے کرن غریبن ہن خاطر یہ گڈنک حص یمن غریبن اس عید موقع پہ صدقہ فطر دیوان تہند حص گڈنک اور دویم موقع گو اس گو یت موقع پہ اسہ ہدیہ کرن گفٹ سہ گو رشتہ دارن نشن گھنک یمن سے لڑائی آس نبی رحمت فرمو من وصل وصلہ اللہ یس رشتہ جوڑان تمس اللہ تعالیٰ جوڑان پنس رحمت ستھ رشتہ ژٹان تمس اللہ تعالیٰ ژٹان پن رحمت نشن اور بیان کورک اس یسان امس گھس رزقس برکت گھن امس گھس عمری برکت گھن رزقس تو عمری گھس برکت گھن سن رشتہ پن جوڑان آز ہک انسان رشتہ جوڑت قربان جانور یوت کرن کی بلکہ قربان اکس انسانس پن ایگو کرن قربان اکس انسانس پن خودداری کرن قربان اکس انسانس پن خواہشات کرن پن دماغ خواہشات کرنے اس رب العالمین برہ کن اخ انسان قربان کر عید ہوا مودت کت کن اخ اکس انسانس بنو نم تو ماز کھی ون اخ بیاخ اکس نشن گھو بیکس نشن گھو یہ عید ہوا یہ درس اور یل رسول اللہ صلی اللہ علیہ وسلم آخری حج کور حجس اندر دیکھ ژور خطبہ نبی رحمت صلی اللہ علیہ وسلم تمن خطبن اندر یم کت ونک یوم النہر دہمی ضلع جائے یہ دہ یم دہ قربان ہند دہ اس تر اندر کر نبی سمو کی الفاظ بیان یمن اندر کورک بیان وچو سا لا فضل لعربین علی عجمین کنس عرب والے چھو عظیمت فضیلت کنس عجمیس پہ نہ عجمیس فضیلت عرب والس پہ نہ اسودس کرہنس فضیلت سفیدس پہ نہ سفیدس فضیلت کرہنس پہ یہ کیا مطلب گو یعنی اگر اس من کی کرہن اگر اس من کی سفید اگر اس من کی غریب اگر کی اس من اجمک اگر کی اس من عربک سالم مسلمان انما المؤمنون اخوا مومن تیل یلیم بھائی بھائی انما المؤمنون اخوا فاصلحوا بین اخویکم پن بائن درمیان صلح کر لڑائی نہیں کی فاصلحوا بین اخویکم بی واتقوا اللہ تقوا کرو اختیار تقوا کرو اختیار پہ اللہ تعالیٰ کر لعلکم ترحمون تیل کرو اللہ تعالیٰ تہ پہ رحم تاکہ تہ پہ رحم کرن گو رحم یسان اس غزب نشن یسان بچن تیل انسانس بیکس مسلمان سی بھائی بھائی روزن حسد کین بگوز یم چیز تراؤن بیان کور رحمت ول پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان کورک تھی ہسا گزرو مے پتن ات عید ہندس موقع پہ کورک یہ بیان بیان تھی ہسا گزرو اور امن کور بیان لا بنو لا ترجعو بعدی کفارا او ذلالا بیان کورک میان پتن میون نیر پتن بن زیو نو گمراہ کی اور میان پتن بن زیو نو کافر کی کافر کیا حس گو ام پتن کور بیان نبی رحمت سے پانے بیان کورک یزربو بعضكم ان کا بعض امی آئی الفاظ بیان کورک اخ انسان تلی بیکس مسلمانس خلاف تلوار یہ گو کفر یل اخ مسلمان بیکس خلاف وتہ مگر یہ تلوار کر وتھان یم جنگ کر وتھان یم لور کر وتھان یل اس گوڈت حسد کین بگز یم چیز تھو بیان کور رحمت ول پیغمبر سمو ات عید النہر کس موقع پہ بیان کورک ورک ابن ماجہ کس روایت اندر بیان کورک ان الشیطان قد یعس ان یعبده شیطان گو نا امید شیطان گو آز مایوس کیس گو شیطان مایوس تمس یہ ون عبادت کرنا وچھ صحابن آو توحید سمجھ صحابن آو دین سمجھ ون کر نیم شرک کی مگر امت کر والا کن التحریش بینہم مگر سے شیطان یو تہ بیک وتی سہ گو التحریش بینہم پان ون تلو فوٹ پان ون تلو لڑائی پان مسلم شریف اندر شی لفظ ولیکن التحریش بینکم تہ درمیان ترائی لڑائی مسلمان شاز عرب و عجم سالم اکس میدان تل جمع آسان سالم اکس لباس اندر سارنی اکی زبان لا الہ الا اللہ محمد رسول اللہ سارنی زبان پٹھن ان صلاتی و نسکی و محیائی و مات للہ رب العالمین سارنی زبان پٹھن مسلمان اس ویتو غریب اس ویتو ہمن کریو معاونت یمن کریو معاونت سارنی زبان پٹھن لا الہ الا اللہ اللہ اکبر اللہ اکبر یہ سوری کیا چھ اس درس دیوان یہ سورو چھ اس درس دیوان عبادت سچ سچ اک انسان گسی یت موقع پٹھن بھائی بندت اخوت بھائی چارگی یس پان ون اس یہ گس مضبوط کر رکھ انسان نت فرمو اس رحمت ول پیغمبر صلی اللہ علیہ وسلم فرموک آج چھ برسوار آج چھ برسوار بہن کورک برسوار دو
بي صحيح مسلم کی روایت اندر سندروار دو اللہ تعالی برکن شوا عمل سان واتناون سان عمل کے ساسن رب اس منگو اللہ تعالی میٹین سین سلیم گنہ اللہ تعالی کرین سین سلیم گنہ معاف کرمیز سلفی باگ تو ہی دک بب مگر کیا کروں پرت جائے وات نو ایمی توحید کی سنت کی رنگین گل ما ترك خيرا الا دل الامه عليه ولا شرا الا حذرها منه فصلوات الله وسلامه عليه وعلى اله وصحبه اجمعين اما بعد فان خير الكلام كلام الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الامور محدثاتها الا وكل محدثه بدعه وكل بدعه ضلاله وكل ضلاله في النار قال الله سبحانه وتعالى في محكم التنزيل بعد أن أقول أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فصل لربك وانحر اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا تقبل منا إنك أنت السميع العليم الله تعالى سمغو كي الله تعالى كرين سون جمح غسن پني دربار سندر قبول الله تعالى كرين سون سغيرا گناہ ماف سون كبيرا گناہ ماف اللہ تعالیٰ مٹین اثر نہن دنیا ہس اندر پریشانی اخرت اندر پریشانی تمام قسمک غم تو پریشانی کرن اللہ تعالیٰ اس نش دور اللہ تعالیٰ منگو اے اللہ یم اسہ اندر بیمار تمن دے شفا اے اللہ یم اس گرن اندر بیمار تمن دے شفا اے اللہ منگان چھ سین گناہ کر معاف اے اللہ سان عبادت کر قبول مسلمان چھ زانان یت عید ہندس موقع پٹھن یہ عید عید الاضحیٰ تو عید قربان یت عید پٹھن اللہ سبحانہ و تعالیٰ سنز بڑ بار عبادت العضحیہ کس ناوس پہ قربانی ہندس ناوس پہ سر انجام شوان دن یہ عید اس برہ کنی واریہ سبق ہت واریہن چیزن ہن درس دیوان یت درسس اندر اسی کیہ چید چید درس عید چھ ہچناوان تم چید چید درسن اندر چھ کیہ درس یمن اندر پانچ شے اس ذہن نشین کرنش کوشش کرو گڈنک سبق گڈنک درس یس اسی یہ عید دیوان سچو یت عید پہ اسی اللہ تعالیٰ سند بزرگی تہند توحید تس پہ ایمان اس پورمت لا الہ الا اللہ پتہ زانان سہ رب العالمین سہ مالک یوم الدین سہ الرحمن الرحیم یہ سوری اللہ تعالیٰ سن الرزاق العلیم القدوس الحکیم یم تمام اللہ تعالیٰ سن تعارف اس اللہ تعالیٰ پہ ایمان انمت یہ عید اس ونکن یاد پاوان سہ گو اللہ تعالیٰ سن توحید یل ون آو کل ونو حض اے محمد صلی اللہ علیہ وسلم پنہ دست پنہ زبان مقدس ونو حض کیا ونو ان بے شک ان صلاتی بے شک مین نماز و نسکی بے شک مین قربانی و محیایا مین زندگی و مماتی مون مرن للہ صرف اللہ تعالیٰ سن خطر یعنی الحمد للہ للہ الملک السماوات والارض اتھے کن اللہ تعالیٰ سن خطر سوری یہ جائے تھی ونیو یہ مین عبادت یہ قربانی یہ نماز یہ سوری چھو اللہ تعالیٰ سن خطر للہ رب العالمین لا شریک لہ تا شن کہن تی شریک یس اس ونان چھو لا الہ الا اللہ سوی یوت چھ پیز پیٹ معبود تس وغیر چھن کہن پوز معبود یل اس یہ چیز ونان چھ ام سیتن مطلب گو اللہ تعالیٰ سن توحید یہ اس یہ جائے بیان کرا لا شریک لہ و بذالک امرتو ام کوئی آمی حکم کرن و انا اول المسلمین بچس گوڑنک مسلمان یلی زبح جانور اس کران رسول اللہ صلی اللہ علیہ وسلم جانور سے اس رٹان خرس نشن ام بطن بسم اللہ کران کران زبح بسم اللہ اللہ اکبر کران زبح مگر ام بروح اس کن ساتن یہ آمد روایت اندر انی وجہت وجہ للذی فطر السماوات والارض پانون روی پانون بوت پانون چہرہ مبارک یہ سوری شزب کس کن مویل کران
یہ گردن کس برونہ کن جھکے یہ چہرے مبارک کس کن گھس پھیرن یم چشم کس کن گھسن پھیرن یہ امید کس کن گھس آسن اللہ تعالیٰ سن خطر انی وجہت وجہ للذی فطر السماوات والارض یم یہ آسمان تو زمین فود کر یم یہ بارسس ان تم سن خطر شد بھی پن چہرے مبارک پھیران گار جائے اس توحید درس اتھے کنن ون آو فصلی لربک ونہر اے نبی صلی اللہ علیہ وسلم اس کرو تہی کوسر آتا خیر کثیر آتا نہری کوسر آتا مگر ون چھ تہ پٹ ذمہ داری اک فصلی لربک تو پری وز نماز مگر پنس رب سند یوت خطر ونہر بے کری وز قربانی پنس رب سند یوت خطر کوتا اہم چھ یہ سبق اکس انسانس یس قبری پٹ تہ نمان چھ برم جن تہ نمان چھ غیر اللہ سند خطر ذبح تہ کران چھ بیان کور صحیح مسلم کس روایت اندر سیدنا علی ابن ابی طالب شری راوی بیان کور رحمت ویل پیغمبر صلی اللہ علیہ وسلم لعن اللہ اللہ تعالیٰ سنز لعنت تمس شخصس پہ بچین اللہ تعالیٰ سارے لعنت نشن کس پہ اللہ تعالیٰ سن لعنت لعن اللہ تس پہ اللہ تعالیٰ سن لعنت من ذبح لغیر اللہ یم ذبح کور غیر اللہ سن خطر قرآن کریمس اندر اللہ سبحانہ و تعالیٰ سورہ البقرہ اندر باقین سورہ مبارکن اندر تہ اللہ تعالیٰ کر بیان انما حرم علیکم المیتة ودم ولحم الخنزیر وما اہل به لغیر اللہ اللہ تعالیٰ کور نو حرام خود مرد جانور اللہ تعالیٰ کورنو حرام خون اللہ تعالیٰ کورنو حرام خنزیر اتھے کنن اللہ تعالیٰ کورنو حرام وما اہل به لغیر اللہ ہر اکس جانور تہ یمس پہ تہ اللہ تعالیٰ وغیر کنس ناو آو ہین اس اللہ تعالیٰ وغیر کنس خطر ذبح آو کر گو مسلمانو یت عید ہندس موقع پہ بوڑ بار سبق توحید نکہ صرف یت موقع پہ کہ قربان چھ اس کرن تم سند خطر پتہ اس قربانی اندر تہ ونان نبی رحمت صلی اللہ علیہ وسلم اللہ اللهم منك ولك اللهم تقبل مني يمي دعاء آمد مختصر دعاء اك انسان پرد بسم الله الله اكبر گو زبح يتش كيفي مگر يم دعاء تش آمد اللهم منك ولك اللهم تقبل مني اي محمد اي الله یہ جانور چانے طرف چے کور تھم یاتا سر شک دنیا انن وول یہ جانور دن وول تو شک سی عربی کائنات ولا کا یہ چانے خطر سے شو وگر شب نہیں کس ان خطر گ توحید صرف نو قربانی اندر یوت کے بلکہ یہ توحید چھ سی وان سمجھ یل ون آو یمن دہن دہن اندر ذی الحجہ کن دہن دہن گڈن کن بڑے بڑے پنن پنن جائن بازرس اندر گرس اندر باقین جائن اللہ تعالی سن بزرگی بیان کرن اللہ اکبر بوڑ چھ اللہ تعالی یہ گو تی اللہ اکبر اللہ تعالی بوڑ اللہ اکبر بوڑ چھ اللہ تعالی لا الہ الا اللہ تس وگر چھن کہن تہ حقیقی معبود اللہ اکبر بوڑ چھ اللہ تعالی تھود بزرگ بوڑ چھ اللہ تعالی سو یوز بوڑ آس تس پٹ پز امید تھاوی یوز بوڑ آس تس کیت پز رشتہ پنن جوڑن یوز بوڑ آس سو یہ ایک سانن مشکلات حل کرت گئی چھ اصل یہ درس توحید درس یوان دین دویم درس چھ عید بوکس پٹ یوان بیان اس کرن سگو اخ انسان گیس پنس عبادتس شوب دین یل سو سنت سیت ثابت آس اگر کا عبادت کنس انسان کر پنہ دل چی مرضی سیت مگر ات اندر چھن امس طریق نبی رحمت صلی اللہ علیہ وسلم ہن کہین یہ عبادت چھ مردود ات کین وچھو تی اکھ صحابی یت موقع پٹھن عید الاضحی کس موقع پٹھن نبی رحمت صلی اللہ علیہ وسلم وید صبحی ام بدن پرنوک نماز نماز پرنوک خود بدیت ایت وچھوک ماز یہ ماز اس ایک صحابی ابو بردہ اس اکھ صحابی باقیو یمو ذبح کرمت یمو قربان کورمت عید نماز برہ نماز مکلے ذبح ہکو کر گو زہ منٹ پانچ منٹ ترے منٹ برہ کور ایک شخص ذبح وچھو جانور چھ یہ ام وری واتن روچ مگر ام پتن چھ وری واتن ہن جانور زہ منٹ ترے منٹ ژور منٹ برہ کر ذبح اگر یہ مازی یوت آسہ نا اگر چلے ہے یہ تیل چلے ہے مگر بیان کو رحمت ویل پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان کو من ذبح قبل ان نصلی یم ذبح کور سانی نماز برو نماز پرن برو فلیذبح مکانها اخرى بیان کرو دوبارہ کرن ذبح یہ واسہ سن ذبح نہ کہ اور بکس لفظ نر کرو بیان شاتو کا شات اللحم یہ سے یہ ساوج یہ سے ماز مورت یہ بس ماز یہ چھن قربانی رب سن دربار سندر کہین ابو برداس کرو بیان نو کر قربانی گو کیا سمجھ یوان اس اگر عبادت اس اللہ تعالی کا وقت مقرر کر تم سن پیغمبر سس مو کا وقت مقرر کر کا طریق مقرر کر کا کیفیت مقرر کر کا مقدار مقرر کر نہ کو سے مقدار بدلیت
پانے بڑھاؤ نہ ہکو کمی کرت بلکہ یہ جائے چھوان در سنتک سوئی گو اشہدو ان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور تو ایک رکھ بیان سوئر قسمک جانور یمن اوب آسن سور یم وسنون عید ہند یعنی قربانی اندر نکھ کے یل یہ اوبن ہند بیان کو رکھ لونگ آئیس ننر آئیس نون آئیس لونگ ایم سن کانر آئیس نون آئیس ایم سن یہ کانر بیمار آئیس ننر نون دور آئیس یوان سمجھ شے بیمار لاغر آئیس واریہ کمزور گو یہ کیا اس کو رکھ بیان یم وسنون نکھ کے ہن گو مازیوت چھن کے اگر مازیوت مقصد آئیس ہے تل گیا ہو جانور امیس یج جائے چھ جانور ونکن امیس ہے کہ زنگ لگیت تے مگر یہ جانور تول تے کرو زبا اس کے پوچھ کر زبا تا چل کہیں پرابلم گرس اندر تے ہو کر زبا مگر قربان لگ نا یہ چھ ہشنامہ ایسے عبادت خدر گس اسن طریق رسول اللہ صلی اللہ علیہ وسلم تریم بڑ بار درس سگو شکر گزار بنو اللہ تعالی سن بڑ بار شکر گزار بنو اللہ تعالی سن کت کنن یت بج لکھ عیز پٹھن آو قرآن کریم ماہ رمضان اس نازل کرنا پت کر اس عبادت تقوا گو حاصل تد گو قرآن کریم مک نزول تمک آغاز مگر یت موقع پٹھ اس یہ عرفہ یت عرفس پٹھ اللہ تعالی کور بیان یہ قرآن کریم گو از مکمل یہ دین گو از مکمل الیوم اکملت لکم دینکم واتممت لکم نعمتی ورضیت لکم الاسلام دینا گو یل دین ہش نعمت مکمل گئی حج ہش عبادت گئی بے یم ایام یم دو ین ول ایام العقل کھنگ دو وشرب چنگ دو چن چن اس ڈیل اللہ تعالیٰ تھمس و ذکر اللہ اللہ تعالیٰ سن ذکر کرنے دو گو یم دنیای نعمت یم جانور تھین اس تابع یم جانور اس ماتھا تھمت اللہ تعالیٰ پت کر انسان خطر حلال پت دن ونکن خوشی ہند موقع اخ یم تمام قسم چ نعمت اللہ تعالیٰ سن شکر اس ہچنان اس گھو شکر گزار بن بیاک سبق یت عید ہندس موقع پہ ثورم سبق سہ گو یہ عید ہچنان اس گھ آن مضبوط گرانہ اس گھ آن تیت گر یت گر اس ابراہیم علیہ الصلوۃ والسلام ہند ابراہیمی گر تعمیر کر اسوہ حسنہ ابراہیم علیہ الصلوۃ والسلام ملت ابراہیمی کی پیروی کریں سہ کیا مطلب گو ابراہیم علیہ الصلوۃ والسلام گر ات مول سہ اس ابراہیم علیہ السلام اس رب العالمین فرض دس اس ذمہ داری دس کر ادا و ابراہیم ابراہیم صاحب الذی وفا یم برابر وفاداری کر پنس رب سن واریا آزمائش آئی ابراہیم علیہ السلام پہ اس من آزمائش اس غربت تہ پریشانی تہ قرض تہ باقی مسائل تہ بیمار داری تہ گرو مزم دور تہ اڑ بیمار تہ اڑ گزرامت تہ سارن پریشانی ابراہیم علیہ السلام زندگی اس پریشانی سیت مگر ابراہیم علیہ السلام کیا اس و ابراہیم الذی وفا ابراہیم سہ ذات یم اللہ تعالیٰ سن وفاداری کر کن موقع پہ ربن ونس نیر تراو گر ترون گر یہ ون کی بہ کیا تراؤ گر پتہ آو موقع قربان کرون پن اولاد تھی قربان پن اولاد کر یہ لکڑ کت کی ون یوت کی بلکہ سوچنے ضرورت اخ ات موقع پہ اللہ تعالیٰ کر بین تھی پن مال قربان تھی دیو یہ جانور کرون تھی قربان تمہیں پتہ یہ ہکن نہیں کرت کہین اولاد ہکو نا ذبح کرت کہین مگر ابراہیم علیہ السلام کور یہ تم وون ربا مے کیا دکھ ام بدل تم وون ربا بہ کیا کر ام بدل مے کیا مے کس روز دنیا اندر یم سوال کر تم کی گہ تم لڑن پن عقل تم موگ نن بدل کی تم کر اللہ تعالیٰ سنس حکمت برہ کن سرکھم تسلیم یہ اس پہ نیچو یل نیچو اس ون آو اس ذبح گھن رب سند حکم ست سر بیان یا اب تف ال اے میان ابا جان کار کیا کر یا اب تف ال ما تو عمر یہ ٹھے ون یہ ربن حکم دے کر حض اے ابا جان ستجدنی انشاء اللہ من الصابرین سلب اخ میں رب سن ویسن سر صبر کرن والن اندر ازیک اولاد ازیک مول ازیک مول یہ نماز تہ وانا بچن کہین ابراہیم علیہ السلام اس خانہ کعبہ بناون تمس ہکان فرشتہ یت سہ ہیکے مزور انت مگر تم دب نا تربیت گس مینس نچوس گسن ام تل مسجد بناون خطر خانہ کعبہ بناون خطر پن نچو دبنس ول سار کن دنوے بناو اس گا ابراہیم علیہ السلام دس پنس نچو زبردست تربیت سن اولاد تسن آن تربیت اندر گوڈن شامل سہ پرکھ نماز اولاد تہ انوک سہ دکھ مسجد یم تہ ہچنوک سہ کرک غریبس مدد یم تہ ہچنوک یم تہ ہچنوک اتھے کن مدد کرناون سہ کرکھ ذکر یم تہ ہچنوک ذکر کرن اس تہ دعا مگ یم تہ ہچنوک دعا منگن گا اولاد ہچنوین تلے بن صبحن یہ اولاد اس تربیت وول اولاد اور موج حاجر علیہ السلام سن خاتون اس دین نشن دوران ایمان نشن دوران پرد نشن دوران سن بین امس باسان دنیا روزن وول بس بہ روز یہ دنیا اندر نا حاجر علیہ السلام یم گر ترو پن وطن ترو خاندار سن خدمت اندر
خاندار سن خطر کیا اس اوز دین دار ام دین خطر اولاد چن کہین مگر گرز بروکن گیا یم زہ اولاد منگر خطر نا بلکہ اللہ تس پر اسم امید تھیت اللہ تلا سن حکم آئیم تراؤن ایک استات وادی اندر نشو انسان آئیتے نشو تریش آئیتے نشو کھینجن آئیتے نشو بستی آئیتے کنے جائی مگر یلون ناو یشو رب العالمین سن حکم یسوین موج شوران یلی رب العالمین سن حکم چھ تل کرن ذہن تی اللہ تلا زائی ایس ذہن کرن اللہ تلا زائی کیا اچھا یہ فکر کہ رب سن خطر یس کم کر رکھ انسان اللہ تعالیٰ سے ضرور بدل دیوان گئی یہوئی موج کس گیسے آسن یہ حاج رحم سن ذکر رب العالمین قیام تستین تھو موال کیوں گیسے آسن ابراہیم علیہ السلام اسیو تربیت کرن وول اتھے کنن کیوں گیسے آسن اولاد اکس انسان اس اسماعیل علیہ السلام سن یہ خاندان اشتہ امیر شکارن ابراہیم اسے چھ رشتہ ایسے مضبوط رشتہ ہر اخ نماز اندر اس پران اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم یہ کیا چھ اس پران یہ دعا ابراہیمی یہ صلاۃ ابراہیمی درود ابراہیمی اے اللہ صلاۃ سوز سونس پیغمبرس پٹھن تہندس گھر والن پٹھن آلن پٹھن تتھے کن ات کن سوز مت اوس ابراہیم اس پٹھن تہندس خاندان اس پٹھن اللهم بارک على محمد اے اللہ برکت کر محمد صلی اللہ علیہ وسلم پٹھن وعلى ال محمد تہندس گھر والن پٹھن كما باركت على ابراهيم اذ كان ابراهيم سبس بدن اسي كرمز گا ابراهيم عليه السلام سن رشتہ شائس مضبوط و ذہن اندر ہچناون اور اخری درس پونسم یز بوان اٹھ ونے مر پاسے پونسم درس یہ عید چھشنا و اجتماعیت یہ عید چھشنا و مودت یہ عید چھشنا و اخ ایکس انسانس معاونت کرن کت کنن ون آو یل اخ انسان ذبح کرے یہ جانور ذبح کرے کھین کھین پان تہ کھین باقین تہ کھین کھاون والن اندر کم چھ مسکینن تہ غریبن کرن معاونت یت موقع پٹھ نیرو اس نو لباس لگت اس کھمو سانن بچن اندر آسے امن آسن خوشی مگر کیم بچ آسن تم یم زن ترسان آسن یہ عید ہیچناوان تمن معاونت یہ عید ہیچناوان یل سہ ذبح کر قربان گوڈنک حص تھز یمنی غریبن خاطر گوڈنک حص چھ صدقہ ژے کرن غریبن ہند خاطر یہ گوڈنک حص یمن غریبن اس عید موقع پٹھ صدقہ فطر دیوان چھ تہند حص چھ گوڈنک اور دویم موقع گو سہ گو یت موقع پٹھ چھ اسہ ہدیہ کرن گفٹ سہ گو رشتہ دارن نشن گژھنک یمن سہ لڑائی آس نبی رحمت فرمو من وصل وصله اللہ یس رشتہ جوڑان تمس اللہ تعالیٰ جوڑان پنس رحمت ست یس رشتہ ژٹان تمس اللہ تعالیٰ ژٹان پنہ رحمت نشن اور بیان کور یس یسان امس گھس رزقس برکت گھن امس گھس عمر برکت گھن رزقس تو عمر گھس برکت گھن سہ رشتہ پن جوڑان آز ہے کیا انسان رشتہ جوڑت قربان چھ جانور یوت کرن کی بلکہ قربان چھ انسانس پن ایگو کرن قربان چھ انسانس پن خودداری کرن قربان چھ انسانس پن خواہشات کرن پن دماغ خواہشات کرن اس رب العالمین برو کن اخ انسان قربان کر عید ہوا مودت کت کن اخ اکس انسانس بنو نم تو ماز کھی وون اخ بیا اکس نشن گھو بیس نشن گھو یہ عید ہاں یہ درس اور یل رسول اللہ صلی اللہ علیہ وسلم اخری حج کور حجس اندر دیکھ ژور خطبہ نبی رحمت صلی اللہ علیہ وسلم تمن خطبن اندر یم کت ونک یوم النہر دہمی ضلع جائے یہ دہ یم دہ قربان ہند دہ اس تر اندر کر نبی سمو کی الفاظ بیان یمن اندر کورک بیان وچھو سا لا فضل لعربین علی عجمین کنس عرب والے چھو عظیمت فضیلت کنس عجمیس پٹھن نہ عجمیس فضیلت عرب والس پٹھن نہ اسودس کرہنس فضیلت سفیدس پٹھن نہ سفیدس فضیلت کرہنس پٹھن یہ کیا مطلب گو یعنی اگر اس مزن کی کرہن اگر اس مزن کی سفید اگر اس مزن کی غریب اگر کی اس مزن اجمک اگر کی اس مزن عربک اس سالم مسلمان انما المؤمنون اخوا مومن چھ تیل یلیم بھائی بھائی انما المؤمنون اخوا فاصلحوا بین اخویکم پنن بائن درمیان اسو صلاح کران لڑائی نہ کی فاصلحوا بین اخویکم بی وتقوا اللہ تقوا کرو اختیار تقوا کرو اختیار پر چھو اللہ تعالی کرب لعلکم ترحمون تیل کرو اللہ تعالی تو پر رحم تاکہ تو پر رحم کرن گو رحم چھ ویسان اس غزب نشن ویسان بچن تیل چھ انسان اس بکس مسلمان اس بھائی بھائی روزن حسد کین بغض یم چیز تراوین بیان کو رحمت ویل پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان کرو تو ہسا گزریو میں پتن ات عید ہندس موقع پہ کور یہ بیان بیان تو ہسا گزریو اور امن کور بیان لا بنو لا ترجعو بعدی کفارا او ذلالا بیان کرو میانی پتن میون نیرن پتن بنزیو نو گمراہ کی اور میانی پتن بنزیو نو کافر کی کافر کیا حس گو امن کور بیان نبی رحمت سے پانے بیان کرو یذربو
بعضكم انك بعض امي الفاظ بان كرك اخ انسان تلي بكس مسلمان خلاف تلوار يو هي گو كفر ال اخ مسلمان بكس خلاف وتي مگر تلوار كارش وتان يم جان كارش وتان يم لوري كارش وتان يلز گولدن حسد كين بوگز يم چیز تھاو بيان كور رحمت ويل پیغمبر سمو ات عيد النهر قسمو قسمن بيان كور وروك ابن ماجه کی روایت اندر بيان كور ان الشيطان قد يئس ان يعبده شيطان گو نا امید شیطان گو از مایوس کیس گو شیطان مایوس تمسین ون عبادت کرنے وچک صحابن آو توحید سمجھ صحابن آو دین سمجھ ون کرن ایم شرک کی مگر ایم بدن کر ولیکن التحریش بینہم مگر سے شیطان یو تہی بے کے وائتے سگو التحریش بینہم پان ون تلو فوٹ پان ون تلو لڑائی پان مسلم شریف اندر شی لفظ ولیکن التحریش بینکم تہ درمیان تھائی لڑائی مسلمان شاز عرب و عجم سالم اکس مدان سل جماع آسان سالم اکس لباس اندر سارنی اکی زبان لا الہ الا اللہ محمد رسول اللہ سارنی زبان پتھن ان صلاتی و نسکی و محیائی و ماتا للہ رب العالمین سارنی زبان پتھن مسلمان اس ویتو گریب اس ویتو ہمن کریو معاونت یمن کریو معاونت سارنی زبان پتھن لا الہ الا اللہ اللہ اکبر اللہ اکبر یہ سوری کیا چاہیز درس دیوان یہ سوری چاہیز درس دیوان عبادت سوچ سوچ اک انسان گسیت موقع اس پتھن بوئی بندت اکو وت بھائی چارگی یس پان ون اس یہ کس مضبوط کر رکھ انسان نت فرمو اس رحمت ویل پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمو آج نہ برسوار آج برسوار بیان کر برسوار دو بے صحیح مسلم کی روایت اندر سندروار دو اللہ تعالی برو کن شو عمل سان واتناون سان عمل کے ساسن رب اس منگو اللہ تعالی مٹین سین سلیم گنہ اللہ تعالی کرین سین سلیم گنہ معاف سان والدین کرین اللہ تعالی مغفرت سان گھر والدین کرین اللہ تعالی مغفرت مگر یت موقع پر شو سان عمل واتناون یم عمل شو واتناون ام بدن کور بیان اللہ فیغفر اللہ اللہ تعالی ش مغفرت کران سارنی اللہ تعالی ش مغفرت کرا اگر نہ شرک کر ایک انسانن مگر ام پتن ون چھ توحید ول آو اے سمجھ لا الہ الا اللہ اسے توحید آو سمجھ مگر ام پتن کور بیان نبی سم فرمو پت چھ ون اور کو رکیو حالس رکیو کیا جی یم اس نفر اس نشن ون ینی امس مغفرت کرنے کے یہ نفر امس عمل ینی ون قبول کرنے کے کو شک چھ یم گئے س شخص س نفر بینہ و بین اخیہ شہنا یہ س نفر یمس چھ بکس بوئی سیتن لڑائی سینس اندر بوگز نفرت یمن دون چھ نفرت تو بوگز پان وین بہن کور گتلے ون حال از حتا یستلیھا یتان یم صلاح کرن اللہ تعالی چھ یی وسان یتان نے صلاح کرو مال اسماعیل سے چھ اڑ لوک چھنی مت مال اسماعیل سے لڑائی تمن سے چھ ون کنا جڑنش کوشش کرن باین سے چھ لڑائی باین سے چھ کتھی کرن تمن سے جڑنش کوشش کرن بنن سے کورن سے تمن سے چھ لڑائی تمن سے چھ ون کنا گسنش ملنش کوشش کرن رشتہ دارن سے ہمساین سے اور اخ ایکس مسلمان بھائی سیت مسجد اندر مسجد نیبر ہر ایک جائے اچھی من فتنن ہن شکار اور یہ شیطان اس بیان کرنے میں صحابن بیان کرو ون چھ توحید ہوت سمجھ مگر ولکن التحریش بینہم مگر شیطان یو تے ایم اے وائی تے توے ابراہیم لوک تے اس آو بیان کرن توے واعتصموا بحبل اللہ کس واعتصموا بحبل اللہ کس اللہ تعالی سے رزق کریو مضبوطی سان تھاف کس کرن تھاف ز تری انا جميعا سالم يل ستيك بتي يمو هتي يتي پنن حسد پنن كين پنن لڑائی پنن سالم چیز تراو تلي واتو اس الله تعالی ز بروخ کین تلي گسو اس کامیاب کیا از یت امت اس اندر چھ ذمہ داری ون کنن بروی چھ بدکاری چھ تمام قسمک جوان چھ بروی اندر مبتلا سب دیامج اچ ذمہ داری ی دین وات راو لوکن تا تربیت کرن اس گسو پان آسین تربیت نشان خالی کہ اللہ تعالی سمگو رب یا اس قربانی کرو یم کران قربانی یم کاری قربانی رب یم سارے کر قبول رب یم سارے کر قبول رب سوین گناہ کر معاف رب سوین گناہ کر معاف رب سوین خطا کر معاف رب امت مسلمہ از یم تی عذاب چھ اے اللہ تم کر سالم دور رب سالم قسم عذاب کر دور اے اللہ سالم قسم عذاب کر دور لینا اللہ لہومھا ولا دماؤھا ولکن ینال منکم التقوى اللہ تعالی سن خون واتان نش ماز واتان یہ اس نشان بس تم چھ تان تہ نشن تقوا یہ تقوا چھ بوڑ بار درس اللہ تعالی سمگو اللہ تعالی بنین اس متقی بنین اللہ تعالی اس پرہیزگار اقول قولی ھذا استغفر لی ولکم ولسائر المسلمین من کل ذنب اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر اللہ اکبر وللہ الحمد اللهم صل علی محمد
وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أزكدو كرزو صدقة أك سالم كرزو صدقة چند منشن كهين كارون بس أك صدقة شكارون تبسمك في وجهك صدقة بيان كور رحمة ويل پايا من سبحان موك أسوني دهان ملك سيچي صدقة لكان الله تعالى يا اسكون ساتن سانو دهو ساسو لچو تو دي صدقة اگر سا أسوني دهان ملك سيتن بيا گو سلام كري سپيرا كي يكون رشتار از بروكن غسق پشن لپل ناواز نائد فلت نيارك زمداري والاك نخنا تبسمك في وجهك صدقة يفرمو رحمة ويل پايا من سمو كي بوچس پر تھاوك مسکان اخ تبسم تھاوك بوچس پٹن اسون دهان تھاوك پنن گرکن سيد شورن سيد والدينن سيد رشتہ دارن سيد باين سيد سارني سيتن الله تعالى پوشنين يعيد خوشي كرن الله تعالى سارني اتا. اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد.